الله اڪبر. مان چيم جناب ابوبڪر صديق يار غار وفادار مديني جي مير جو سچو يار اهو جناب صديق اڪبر جنهن جي لاء مديني جي مير فرمايو او دنيا وارو مان محمد ڪريم جي مٿان جنهن جا جيترا احسان آها مان محمد ڪريم لايون ٿو وڃان پر منهنجي ابوبڪر جا مان محمد ڪريم جي مٿان تمام وڏا احسان آهن. او دنيا وارو منهنجي ابوبڪر جا احسان قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم جو الله پاڻ لاهيندو. ڪتابن جو مطالعو ته ڪر، خدا جو قسم جنهن سڀ کان پهريان مديني جي مير جي هٿن تي بيعت ڪئي هئي اهو سهڻو ابوبڪر صديق ٿئي. جنهن سڀ کان پهريان آمنه جي لال جي مٿان ڪلمو پڙهيو هو، او مبارڪ ڪلهوڙي وارا، اهو جناب ابوبڪر صديق ٿئي، جنهن سڀ کان پهريان مديني جي مير کان تعليم حاصل ڪئي هئي، اهو جناب ابوبڪر صديق ٿئي، جنهن سڀ کان پهريان مديني جي مير جي امامت کي تسليم ڪيو هو، اهو جناب ابوبڪر صديق ٿئي، جيڪو سڀ کان پهريان آمنه جي لال جو مقتدي بڻيو، اهو جناب ابوبڪر صديق ٿئي، جيڪو سڀ کان پهريان منهنجي سائين جو شاگرد بڻيو، جناب ابوبڪر صديق ٿئي، جيڪو سڀ کان پهريان مديني جي مير جو مريد بڻيو، اهو جناب ابوبڪر صديق ٿئي. جنهن سڀ کان پهريان ڪعبة الله جي دروازي تي بيهي ڪري رب جي پاڪ قرآن جون صدائون بلند ڪيون هو، اهو جناب ابوبڪر صديق ٿئي، جنهن سڀ کان پهريان معراج واري رات ان واقعي جي تصديق ڪئي، اهو جناب ابوبڪر صديق ٿئي، هجرت واري رات جنهن جي دروازي تي نبوت پاڻ هلي آئي، اهو جناب ابوبڪر صديق ٿئي، جنهن. سان گڏجي ڪري مديني جي مير سفر جو آغاز ڪيو، اهو جناب ابوبڪر صديق ٿئي، هجرت واري رات جنهن جي ڪلهن تي آمنه جو لال سوار ٿيو، اهو جناب ابوبڪر صديق ٿئي، جنهن سڀ کان پهريان پنهنجي چادر کي ڦاڙي ڪري غار جي سوراخن کي بند ڪيو هو، اهو جناب ابوبڪر صديق ٿئي، جنهن نه پنهنجي کڙيء کي کليل سوراخ جي مٿان ڏنو هو، اهو ابوبڪر صديق ٿئي، جنهن سڀ کان پهريان عشق رسول ۾ نانگ جي ڏنگن کي برداشت ڪيو هو، مديني جي مير کي ننڊ مان ڪونه اٿاريو هو، اهو جناب ابوبڪر صديق ٿئي، جنهن پنهنجي جهوليء کي بسترو بڻايو هو، اهو جناب ابوبڪر صديق ٿئي. او مبارڪ ڪلهوڙي وارا، جنهن بستري ۾ مديني جو مير آرامي ٿيو هو، اهو جناب ابوبڪر صديق ٿئي. مديني جي مير فرمايو، افضل البشر بعد الانبياء ابا بڪر الصديق، دنيا وارو سوا لک نبين کان پوء جيڪڏهن روء زمين تي سوا لک نبين جي امتن ۾ ڪو شان وارو آ، ڪو مان وارو آ، ڪو مرتبي وارو آ، ڪو فضيلت وارو آ. دنيا وارو ٻڌو اهو منهنجو ابوبڪر صديق اٿو. آهي ڪو جناب صديق اڪبر جو ديوانو جيڪو محبت سان ٿو چئي سبحان الله. اڄ جڏهن سبحان الله ٻڌڻ آيو آهيان محبت سان ته چئو سبحان الله. الله اڪبر. پوء مان هيئن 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 چوان. جس کو صدیق ہے خود خدا نے کہا اس کو صدیق ہی مصطفیٰ نے کہا جس کو صدیق ہے خود خدا نے کہا اس کو صدیق ہی مصطفیٰ نے کہا اور صدیق ہی مرتضیٰ نے کہا۔ او مسلمانو! مان ڏي توجه ڪجانء، مان چوان ٿو منهنجي نه مڃ، پر جناب عليء جي مڃ. مان چوان ٿو منهنجي ڳالهه تي يقين نه ڪر، پر مرشد عليء جي ڳالهه تي يقين ڪر. ڪتابن جي اندر اچي ٿو، ڪوفي جي جامع مسجد آ، جناب علي المرتضيٰ منبر تي موجود آ، وڏي خلق ويٺي آ، حضور جا صحابه ويٺا آهن، هڪڙو صحابي، هڪڙو شخص اٿي بيٺو، سائل اٿي بيٺو، چئي ٿو علي منهنجا چند سوال آهن، مون کي سوالن جا جواب ڏي. منهنجي مرشد عليء چيو، الله جا ٻانها سوال ڪر. ان سوال ڪرڻ واري سوال ڪيو، علي مون کي ٻڌاء حضور جي صحابه ۾ سڀ کان وڏو بهادر ڪير آ، جرئت مند ڪير آ؟ الله اڪبر، سائل چيو، علي چوندو، سڀ کان وڏو بهادر مان ها، جرئت مند مان ها، ڇو ته مان علي شير جلي ها، حق جو ولي ها، فاتح خيبر ها، اسد الله الغالب ها، پر قربان وڃان سهڻي علي جي جواب تان، منهنجي مرشد علي جواب ڏنو، او الله جا ٻانها، حضور جي صحابه ۾ سڀ کان وڏو بهادر جناب ابوبڪر صديق آ. سائل ٻيو سوال ڪيو، علي ڀلا مون کي ٻڌاء حضور جي صحابه ۾ سڀ کان وڏو سخي ڪير آ؟ سائل سمجهيو، علي چوندو، سڀ کان وڏو سخي مان آ، جنهن جي سخاوت جا تذڪرا الله جي پاڪ قرآن ۾ موجود آهن، ليڪن قربان وڃان جناب علي المرتضيٰ جي جواب تان، چئي ٿو الله جا ٻانها حضور جي صحابه ۾ سڀ کان وڏو سخي جناب ابوبڪر صديق آ. سائل ٽيون سوال ڪيو، علي ڀلا مون کي ٻڌاء حضور جي صحابه ۾ سڀ کان وڏو عالم ڪير آ؟ سائل سمجهيو، هاڻي ته علي چوندو سڀ کان وڏو عالم مان آ، ڇو ته مديني جي مير فرمايو هو، انا مدينة العلم وعلي بابها، او دنيا وارو مان محمد ڪريم علم جو شهر آ، علي ان شهر جو دروازو اٿو. پر سهڻي عليء چيو، الله جا ٻانها سوال ڪيو اٿئي هاڻي جواب ٻڌجانء. سوال ڪيو اٿئي هاڻي جواب ٻڌجانء. حضور جي امت ۾ سڀ کان وڏو عالم، حضور جي صحابه ۾ سڀ کان وڏو عالم ڪو آهي ته اهو جناب ابوبڪر صديق آ. ڏاڍيان ته چئي ڏي سبحان الله ڏاڍيان ته چئي ڏي سبحان الله الله اڪبر ڪبيرا. اسان جي نه مڃ. ابا ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ اسان جي نه مڃ پر سهڻي علي جي ته مڃ. ها سائين اسان جي نه مڃ پر مرشد علي جي ته مڃ نه ابا. ان جي ته مڃ، ان جي ته ٻڌ، ان جي ڳالهه ته سمجهه نه. الله اڪبر جيڪڏهن مرشد علي تي ويندين توکي مڃڻو پوندو سهڻو ابوبڪر حق تي هو. سبحان الله چوندين ته ٻڌائيندومانء. جيڪڏهن مرشد علي ڏي ويندين توکي مڃڻو پوندو جناب فاروق اعظم به حق تي هو. جيڪڏهن سهڻي علي جي در تي ويندين توکي مڃڻو پوندو سهڻو عثمان ذي النورين به حق تي هو. ابا پنهنجن ٻچن تي نالا پيارن جا رکبا آهن يا پراين جا؟ ان جا رکبا آهن جن سان محبت هجي يا انهن جا رکبا آهن جن کان نفرت هجي؟ توهان کي اهو ته ٻڌائيندا آهن ساٿي. سائين ابوبڪر جي هڪ پٽ جو نالو هو حسن. او حضرت علي جي هڪ پٽ جو نالو هو حسن، ٻئي پٽ جو نالو هو حسين، ٽئين پٽ جو نالو هو محسن. ابا اها خبر اٿو؟ پر اڄ توکي نئين علم ۾ اضافو ڪيان، توکي هو نه ٻڌائيندا، مان ٻڌايائين ٿو. سهڻي علي جي چوٿين پٽ جو نالو هو ابوبڪر. محبت سان چئو نه سبحان الله. چوٿين پٽ جو نالو هو ابوبڪر. پنجين پٽ جو نالو هو عمر. سهڻي علي جي ڇهين پٽ جو نالو هو عثمان. ابا اها محبت هئي يا نفرت هئي؟ ڳالهايو يا محبت هئي يا نفرت هئي؟ مان پرتي نڪريو ماري توجه ڪجائي. جس کو صديق هي خود خدا ني ڪها اس کو صديق هي مصطفيٰ ني ڪها اور صديق هي مرتضيٰ ني ڪها يون هي صديق سب اولياء ني ڪها. مين. ڀي ڪهتا هون صديق صديق هي جو نه ماني صديق ڪو وو زنديق هي زنديق هي. پرواني ڪو چراغ بلبل ڪو ڦول بس. صديق ڪي ليي هي خدا ڪا رسول بس. نعري تڪبير صداقت صديق اڪبر صديق اڪبر جي دشمنن تي اهل بيتن جي دشمنن تي سهڻي علي جي دشمنن تي چمن چمن گلي گلي. نعري تڪبير. ماشاءالله مسجد ۾ پير پائڻ جي جڳهه به ڪونهي ابا ماڻهو ٻاهر بيٺا آهن بارڊر تي پر الحمدلله توهان جي تڪبير جي نعري جو جواب مون تائين به نه آيو ابا ها سائين باقي ائين توهان فتح ڪندؤ دشمنن کي سمجهو ٿا نه ٿڪجي پيا آهيو ڇا؟ ڀلا ڊڄي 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 ويا هو، پريشان ٿي ويا هو. ها سائين مجاهد هو يا مجاور هو؟ مجاهد پنهنجا ٻئي هٿ فضا ۾ ته بلند ڪيو. جس دور پي نازان ٿي دنيا اب هم وو زمانه ڀول گئي. صرف مجاهدن جي سبحان الله ٻڌڻ ٿو چاهيان. مديني جي مير جي ديوانن جي سبحان الله ٻڌڻ ٿو چاهيان. اڄ مبارڪ ڪلهوڙي جي اندر ڏسڻ آيو هان ته مديني جي مير جي صحابه جا ڪهڙا ڪهڙا پروانا آهن. پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري چئو سبحان الله. جس دور پي نازان ٿي دنيا اب هم وو زمانه ڀول گئي. غيرون ڪي ڪهاني ياد رهي هم اپنا فسانه ڀول گئي ديک ليا مون آئيني ۾ پر داغ نه ديکي سيني ۾ جي ايسا لگايا جيني ۾ مرني ڪو مسلمان ڀول گئي. تڪبير تو اب ڀي هوتي هي مسجد ڪي فضا ۾ اي انور جس ضرب سي دل هل جاتي ٿي جس ضرب سي دل هل جاتي ٿي وو ضرب لگانا ڀول گئي. هاڻي نعرو هڻو به مجاهدن وانگر جواب به مجاهدن وانگر اچڻ کپي. نعري تڪبير نعري تڪبير جمعيت علماء اسلام شهيد خالد محمود سومرو. هڪ جنت مديني جي مير تي عاشق. ٻيو جنت سهڻي ابوبڪر صديق ۽ سهڻي عمر جي مٿان عاشق، زندگي رهي ته حضرت عمر جي موضوع تي انشاء الله تفصيلي گفتگو ٿيندي ۽ ٽيون جنت الله جي پاڪ قرآن جي حافظ تي عاشق آ. جنت الله جي پاڪ قرآن جي حافظ تي عاشق آ. اسان چوندا آهيون ملا ملا ڀائي ڪير آ ملا نماز پڙهائيندو آ ٻارڙا ٻارڙا پڙهائيندو آ مسجد ۾ ملا سمجهو ٿا نه به ڳالهه کي تون ملا ملا ڪري رهجي ويندين ملا پهچي ويندو الله جو قسم انهن سان عشق ڪر جنهن سان جنت جو عشق آ. وڏا لفظ چئي ويو هان انهن سان عشق ڪر. جنهن سان جنت جو عشق آ. قرآن وارن جي عزت ڪر. قرآن وارن جي عزت.